میرے ہاتھوں میں تسخیر کی باگ ہے، اور آگ پہ چل کے بھی مجھ کو کچھ نہ ہوا، تیرے سینے میں دراصل یہ آگ ہے۔ سبحان اللہ جی۔ زندہ و سلامت رہو۔ بس ہکو سطر مصائب دی ممبر حوالے پیا کرداں۔ یا رب مل جائے نہ کوئی پہچاننے والا، یا رب مل جائے نہ کوئی پہچاننے والا، بازار میں سجاد دعا مانگ رہا ہے۔ غیرت کو خدا لکھا تاریخ نے جس کو، ہر موڑ پہ پھوپھیوں کے ردا مانگ رہا۔ میں صدقے ہو جاواں، سوائے غم شبیر دے کوئی غم نہ ݙیکھو۔ چار سطراں تلاوت کرݨا چاہناں، بسم اللہ دا ثواب ہووے۔ مرحوم نذر حسین جھنڈیر صاحب جیڑھے مصلے آلے میرے مولا دے مداح خوان ہن، او فرما ڳئن کہ آئیاں ترائے شاماں سادات اتے، ہر شام توں وکھری شام اے۔ پہلی شام ݙٹھی وچ یثرب دے، ہا چھوڑیا وطن امام اے۔ ݙوجھی شام ݙٹھی وچ محمل دے، ہا شام دا بلوہ عام اے۔ رووݨ والا روئیں دی کیڑھی ڳل اے، تری شام کوں شام اچ ونڄ پہنچی۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ تری شام کوں شام اچ ونڄ پہنچی، جینوں آہدن ملکۂ شام اے۔ بس ساریاں سطراں چھوڑ کے آخری سطر تلاوت کر کے ممبر عزت آلے بھراواں دے حوالے کر چھوڑاں۔ جی میں بسم اللہ کراں، اڳلی سطر تلاوت کر چھوڑاں۔ جݙاں شام دے بازار دے اندر اکبر دے پالݨ آلی ماء دا چاچا جی قدم آئے نا، تے بسم اللہ دا ثواب ہووے، مرحوم عاشق حسین قیامت صاحب بھائی جان ہک ویݨ پڑھدے رہندے ہن، او آہدے ہن، نائی جوڑ بازار تے زینب دا، بے وس بازار اچ آ ڳئی۔ ہائے کر چھوڑے بھائی، ہائے کر چھوڑے، تیرے مذہب اچ ماتم ہی جائز ہے۔ او فرمیندے ہن، نائی جوڑ بازار تے زینب دا، بے وس بازار اچ آ ڳئی۔ اڳوں رل مل شام دی عورتاں آکھن، او بھیݨ باغی دھی آ ڳئی۔ اڄ لے لو بدلے جنگ بدر والے، اولاد علی دی آ ڳئی۔ اور رووݨ والا روئیں دی کیڑھی ڳل اے، لتھی ایہو جئی بارش پتھراں دی، ماحول دی بدل فضا ڳئی۔ میں صدقے ہو جاویں، شام دے بازار دے اندر اکبر دے پالݨ آلی ماء، جعفری صاحب بی بی سفر کریندے آندن، ساریاں سطراں چھوڑ کے ہک ہندا دی کنیز ہے، جس سارا منظر تے ماحول ویکھے، حسین بادشاہ نوں بغیر بدن دے چاچا جی قرآن ہی تلاوت کریندا ݙٹھس، سجاد نوں ہنج رت روندا ہی ݙٹھس۔ جیڑھے دھیاں دے پیکے آئے ٻیٹھے ہو، علی دیاں دھیاں نوں بغیر چادراں دے ہی ݙٹھس۔ ابھالے قدم چا کے ٹر پئی اے، ٹردی اس مقام تے آئی اے، جس مقام تے ہنج ہندا تخت تے ٻیٹھی ہئی۔ ہندا دے پاسے ویکھ کے آہدی، توں ہی آہدی ہیں میرے سردار ٻہوں سوہݨا قرآن پڑھدن۔ بسم اللہ، ہائے کر چھوڑے بھائی، میری کربلا دی پنی خیرات ہے، آخری سطر تلاوت پیا کرداں۔ اپݨیاں ماواں تے بھیݨاں دے صدا ویݨ پڑھݨا چاہناں۔ ہندا آہدی، مینوں ݙسا تاں سہی، کیہو جئے قاری ویکھ آئی ہیں؟ آہدی، پاݨی نہیں، رت ودے روندن۔ آہدی، تعارف کروا۔ جیڑھا اس تعارف کروائے، بزرگاں دا مصلے آلا ویݨ ہے، تہاݙیاں جھولیاں اچ پاوݨا چاہناں۔ آہدی اے بازار دے وچ میں ݙیکھ آئی آں۔ رووݨ نہ آوی شیعہ سنی بھائیو، ہائے کر چھوڑیں تے سینے تے ہتھ مار چھوڑیں۔ رنی اے تے رو کے ویݨ کر کے پئی آہدی اے بازار دے وچ میں ݙیکھ آئی آں۔ او بازار دے وچ میں ݙیکھ آئی آں، او چند محمل پردہ داراں دے۔ رو کے ویݨ کر کے پئی آہدی اے، جݙاں شامی پتھر مریندے۔ بسم اللہ، بسم اللہ کراں۔ رو کے ویݨ کر کے پئی آہدی اے، جݙاں شامی پتھر مریندن، او لڳ ویندن نال دیواراں۔ جیڑھا بندہ اڄاں تک نہیں رو سڳیا، آخری ویݨ واسطے بھائی تاں ویݨ کرݨا چاہناں، توجہ فرماوݨی ہے۔ ہندا دی آواز پئی آندی ہے، مینوں ݙسا تاں سہی کیا ݙٹھئی؟ او بزرگو، جوان پئی آواز ݙے کے آہدی، مینوں ݙسا تاں سہی، اتھاں پتھر مارݨ آلا کون ہئی؟ اتھاں پتھر جھلݨ آلا کون ہئی؟ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، ترائے دفعہ زمین تے ٻیٹھی ہئی، وت اٹھی اے، رو کے ویݨ کر کے پئی آہدی اے، کوئی زینب کئے دن تھی آئی اے، او جیڑھی نام عباس دا چیندی اے، او اوکوں ٹرݨ دا ݙا وی نئیں آ۔ ماشاءاللہ۔